ٻڌائي ٿو چئي سڱر چني نه ساڻ. ملا جا اسان کي ڊيڄارين دولت ۾ ويندو دولت دولت چاچين ٺهرايو آ ڇا؟ بس ڪر ملا. رمضان اسان کي ڏنائين، قرآن اسان کي ڏنائين، شب قدر اسان کي ڏنائين، صحابه جهڙا رهبر اسان کي ڏنائين، عليء جهڙو امام اسان کي ڏنائين، پيران پير جهڙو مرشد ڪامل، پيران پير جا مريد ڏاڍيان جو سبحان الله زور جا پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪر مان ڏسان ٿو ڪچڙو اي پيرن جو پير آ اڙي پيرن جو پير آ اي پيرن جو پير آ محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. نه گهٻرايو اسان مڙس جي ڪلهي تي آيا آهيون. سي زرداري جو ماڻهو آ، هي بلاول جو ماڻهو آ، هي ادي فريال جو ماڻهو آ، اسان محمد جا ماڻهو آهيون. خدا بروهي پاڻ ته چوندا آهيو وڇ ڪڏندي آ. ٻڌائي سگهو جو سمر جميل ساڻ. اڙي هوت به حمايتي تنهنجو. کڻي شفاعت جو جهنڊو هٿڙن ۾ پنهل ڏيندم پاڻ. پوء ٿيندي روح رهاڻ لحظي منجهه لطيف چئي. ايڏي شان وارو، ايڏي عظمت وارو، ايڏي ٻاجهه. نبي سائين جمعي جو واعظ پيا ڪن، صحابي اٿي بيٺو، چيو متس صاحب يا رسول الله، يا رسول الله قيامت ڪڏهن ايندي؟ فرمايو تو قيامت جي تياري ڪهڙي ڪئي آ؟ چيو مان ڏي نمازون گهڻيون ڪونهن، حج گهڻا ڪونهن، عمرا. هڪڙو عمل آ، منهنجي تو محمد سان ڏاڍي محبت آ. ڳالهيان ڇو نه ٿا چئو؟ عاشق رسول زور سان. ڪيڏا ته محمد جا ديوانا آيا آهن، نه سيء جي پرواهه، نه رات جي پرواهه، موٽر سائيڪلون، چنگچيون، ريڙها، اڙي ههڙو سيء چي ڇا ڪندو، محمد جي عشق ۾ جان به حاضر آهي. ۽ محبت کي سيء نه لڳندو آ. محبت کي سيء نه لڳندو. هي اسان وارا ڇورا رات جو ٻارهين بجي روڊ تي هلو. محبت کي سيء. ڀٽائي ڇا ٿو چئي؟ سمر زمين ساڙ. اڙي هوت به حمايتي تنهنجو. کڻي شفاعت جو جهنڊو هٿڙن ۾ پنهل ايندم پاڻ. پوء ٿيندي روح رهاڻ لحظي منجهه لطيف چئي. ايڏي شان وارو، ايڏي عظمت وارو، اسان کي جان کان وڌيڪ مٺو محمد پيارو، قرآن ٿو چئي، النبي اوليٰ بالمؤمنين، او مٺا محمد تون ڪلمي وارن کي جان کان وڌيڪ پيارو آن، ڪلمه پڙهو ته سڀئي لا اله. زور سان جلسو گونجي وڃي زور الا الله محمد رسول الله صلي الله هي بجائي ٿو چئي جوڙي جوڙ جهان جي جڏهن جوڙيائين خام خاص خلق محمد مڪائين اي ڪلمو تنهن ڪريم تي چٽا چورايائين. انا مولاک و انت محبوبي ائين اتاهين لکي ڏنائين ٻئي ساراهون سيد. اسان کي جان پياري ناهي محمد پيارو. ٻڌي ڇڏ شيطان خان عمران خان کي ٿو چوان اسان جي ايمان جو امتحان نه وٺ. خدا جو قسم اسان کي جان کان وڌيڪ محمد پيارو آهي. نعره تڪبير نعره تڪبير غلامي رسول ۾ غلامي رسول ۾. پر اسان کي عمران جو ڏک ناهي اسان کي هن جج جو ڏک آهي. دعا ڪيو ته هن جج کي ڪو ٻروچ منهن پئيس، ڇو ته ٻروچ سڌي سکائيندا آهن، ٻروچن وٽ رعايت ناهي. هڪڙي ٻروچ کي جج هني سڏا، چي توکي 3 سال ٽيپ آ. جج کي چئي تو ته ٽٽ ڏئي ڇڏيو، ٻڪريون پڻهين ڇا ڏئي؟ عاشق رسول کي ڦاسي ڏيو، گستاخ رسول کي جهاز ۾ چاڙهي برطانيه موڪليو، لعنت آ تنهنجي فيصلي تي. هي هائلينڊ ناهي، هي لنڊن ناهي، هي برطانيه ناهي، هي پاڪستان آ، 6 لک مسلمانن جي قرباني آ، خدا جو قسم پاڪستان محمد جي غلامن جي ڌرتي. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفي. تڏهن ته مولانا فضل الرحمان چئي ٿو، ختم نبوت جو مسئلو سياسي نه آهي، اهو هن امت جي ايمان جو مسئلو آهي. تڏهن ته ڪوئي ليڊر ميدان تي ڪونهي. نواز شريف هتي ڌيء سميت پيو لوڙي، دعا ڪيو ته زرداري هتي ڀيڻ سميت لوڙي. اسان جي ڪمند جا پيسا کائي ويو آهي. اهو نه ڀائو کي مڙو ٿا پڙهون اليڪشن. اسان جو ملڪ اونڌو آ. ڪاٺيون 400 رپيا مڻ، ڪمند 100 رپيا. معاف ڪري پيو ايندڙ سال ديريون پوکجو. 18 مهينا ڪمند جو انتظار ڪيون، ڪلر ڏنئون، ڇورن کي آسرا ڏنئون، ڪمند لهي تنهنجي شادي ڪرائين. رت چوسو اٿئون آبادگارن جو. پر ڏوهه زرداريء جو ناهي، ڏوهه توهان جو آهي. لٽڪيو ٿا نه اليڪشن ۾. اسان وٽ قانون ابتو آهي. جتي جيڪو ڏاڙهي رکي، پٽڪو ٻڌي، نماز پڙهي، چوندا اهو ملو آهي. اهو ۽ جيڪو سڄي زندگي مسيت ۾ نه اچي اهو مومن آهي. هيڏو ظلم ڪبو آهي. حيدريان ته قرآن پڙهه. ڇو ته منهنجي مولا حسين ڪربلا ۾ قرآن پڙهيو. سهڻو حسين ٿو فرمائي، مان ڪائنات ۾ قدم رکيو، ٽي شيون ڏٺم، ابي علي کي نماز پڙهندي، ناني نبي کي سجدا ڪندي، اما سائڻ کي مصلي تي مولا جو قرآن پڙهندي. بچپن ۾ قرآن، جهوليء ۾ قرآن، لوليء ۾ قرآن، تڏهن ته قرآن سان ڪيڏي وفا ڪئي. اوڀرو هن جي جلدي ۾ اچڻ وارا، ڪربلا ۾ علي اصغر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، چئي ٿو شملا! مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جو قرآن پيارو. ڪيا جلوه ڪربلا ۾، دکايا حسين ني. سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. مرزا به سردار زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين. ناني ڪي دين پر هر چيز واردي ڪڇ ڀي نه اپي پاپ بچايا حسين ني. خود ڪو تو هڪ بوند پاني نه مل سگها ڪربلا ڪو خون پلايا حسين. پر مولا فضل الرحمان چئي ٿو ملنگن سان ليکو ئي نه ٿيو ڪي نشي ۾ ٽنگي مواليء تي ڪا ميار موالين به چرس پيتو پوليس اچي ڇاپو هنيو. هڪڙو ائين ڀڳو، هڪڙو ائين، هڪڙو وري مقام ۾ ننڍڙي ٻار جي قبر کي نشي. پوليس چيو ڙي ڇا پيو ڪرين؟ چي بابي تي قل پيو پڙهان. اڙي ته ننڍڙي ٻار جي قبر آ. چي بابو ننڍي هوندي مري ويو هو. ان تي به ڪا ميار آ. اسان حيدر جا حبدار آهيون، ڪل آل نبي سان پيار آهي. راڄان چئو علي علي آ. چئو علي علي آ. زور سان چئو مان ڏسان ڪو ڪٽڙو ته ڪونهي چئو علي علي آ. چئو علي علي آ.